وقيم ذا سنفار يدن نشحري مسرد فلاسيا كان مسرد ديا كان ذي الديبيو لانستال جوست لانستالاسيون وقيم في كثير سيتي اون بروميس الحمد لله نصوض وكنا كونكريتيزيا هذا راه تجميل تي وي ذاك يعاون ما لي سورتو لي زيلو لابيوي سنين خصنا مير تجميل تي وين مقرط اوك يعقل نسقى مغرفه الولا هذا راه تجميل تا كويس اذ ذوك لي وين الي كوميتي دو فيلاج يدير راني سي غير بسقى مغرفه الولايه في كايس غاف تيم سيزل تاكيا نغم سيزو راه كي تدارت زيان ديال الولايه هنا سي اون اكسبيريونس ان ولا خدمت ديال لابي وين تيزي وزو كنقارن الكونكور ربح عيسات هذه تيزي ديال لابي وين تيزي وزو دونك ان ولا الناس سي اون كونتاميناسيون بوزيتيف دونك نخدميت اذا شو في كيس كنقارن اون اوتر فيزيون عرضت اكتو دوك اللي من عدت 200 دوك اللي وين اديوسان لا سال دي ديليبراسيون لابي وين ديال الولايه في كيس بوكو دو كوميتي دو فيلاج تو لي ديريكتور ديكزيكوتيف دو لادمينستراسيون اي تو On a associé tous les maires, tous les élus locaux, les élus APUI, et on a lancé officiellement Tim Sizel Taginem Zizouaraginia Tedder Tesdegent, donc le 29 janvier à Dan. Donc le dernier délai, c'est le 21 février. Nous avons toutes les modalités de participation. Nous connaissons nous-mêmes, parce que nous sommes convaincus, déjà, ça a double impact. Car nous avons un Zouaron, et nous avons un Zouaron, et nous avons un Zouaron, et nous avons un Zouaron, parce que nous avons le phénomène des déchets, nous avons la société a beaucoup de phénomènes. زيك غسولا ما ولاش طاس تدريمت ولاش لي مويان اما ولا نغرج دودنا عاش ندي لي سر ديال الحرمه غلوزنا راه زيك غسولاش لي مويان غسولاش لي مويان وكنا نسيزك تدري نغز ديكيت يخم نغز ديكيت الجدود نغز ديكيت دونك الناس الى قدنا العوايد نزيك باسكو زيك كنت سكيرا راه كان في الدوله غدف نخدم لي طارفو دو فولونتاريا نخدم تا جماعات نخدم تي ويزيو نخدم ديكات دونك سي بور كنقارن رو ديناميزي ودنر كنقارن لي فالور كي انسيستر لنا الاسوي ويسي ذا صحبي في غاف تورنات الساكين ولا لا بروبليماتيك ني با بروبر غارف كيس كان سي اون بروبليماتيك كاع انت مرت للزاير مره الساكين تسوري يا با une vision globale, le pouvoir, l'État algérien a échoué dans la gestion des déchets ménagers, dans la protection de l'environnement. Donc nous connaissons maintenant les choses mirera. Il a qu'un seul truc c'est mauvais ou non, un seul truc le jardinat. Il voit qu'un un survivre a fait tourner, il voit qu'un six de terriwani non, un six de xudrin non, un six de simdini non, un six de les quartiers non. Il voit qu'un est neuf coudem parce que une serre à tasse. Avec le concours agien. C'est vrai qu'il ne peut pas régler le problème définitivement, mais ça va nous ramener à poser des problèmes et à trouver des solutions. Ou comme si vous regardez, il y a un chicken de Soudanitis d'Yanine, même le concours, le prix des quartiers les plus propres. Donc, ça va faire chiner. Même les quartiers. Donc, on n'a pas écarté les zones urbaines, il y a un tissu urbain important de la Wilayen Vgayez. Donc, on n'a pas oublié, on n'a pas omis les quartiers. Donc, même les quartiers, les dents, au quartier SDN, donc dans une dynamique même des Mdinin. Donc nous connaissons, c'est vrai, pourquoi l'État, une stratégie globale, une vision profonde par rapport à ce phénomène. Ce problème des déchets ménagers. On fait ce qu'on a le concours à gain, on des journées d'études, des séminaires sur la protection de l'environnement, sur la gestion des déchets ménagers. Il y a des investisseurs dans ce qui est là, les centres de traitement, les centres de recyclage des déchets ménagers, même les centres d'enfouissement, les incinérateurs écologiques. Donc, à ta suite, il y a un peu de temps, il y a un peu de temps, les déchets ménagers. Mais on s'arrache parce que les élus, ma chic, fassent une règle là. L'investissement, c'est qu'il fasse l'administration. Donc, on essaie d'accompagner tous ces investisseurs pour qu'ils puissent faire يوا كنا السيز ديال انت دارت نسنا غير على دو فرار ديم زورا دي صح وراز وبلا شي كذا غني مضبرنا مخنوي قالن لابيوي اتشيليم غير ثودرينا كي في غواني لو كذي مضبرنا نظن كي ندن صحاب ثلاث ادمنستراسيون اما ذو الوالين ذين غلافن وزرغانا
تصنوشتي غلان فيف جاي يثقف لي سونتر دونفويسمون تكنيك لي سيو تي اغينا لي ديشارج وزنغان دا يبوضا كثره في فيدن شتكان مثرا مغور السنة مديا دي عندي ظنان قوقف والجهان بيزيو دا كيرا بيزيو الجهه سيو تي غلان دي البلاطون سي دي بودرام نكنار توران النا دا شحريا يا با اون فولونتي اون بون فولونتي بور بروندر اون شارج سيريوزمون سو بروبليم نو سد لا وقفل قبل ما دير داس كامو سلواي سلواي فسكامو عرفنا لا ويلين في جايس لا بيوين في جايس اللي غد المير هضرنا تيوت لينيسياتيف قال لك سوا لي ليبوك سيتي زيتوني بور نار ديو سكوبانيت سيغي سي فرانسي دوسا بور بروندر اون شارج كرا بوغور كان نراد خمديرين يو ايتو نراس قريف كرا بوسان داغان انا كي لار براب سي فيتال يل بروبوز اون بون سوليسيون رانس قريف ابري تفغد دي افيك ليكس ولي حطاب انا كي لا لي بيك دو ولايا انا لونسي لي بيك دو ولايا ندا بض كرا بوغور نابري انا كي سي بون يا ان بروبليم جوريديك اون اريف با ا كونكريتيزي نا ميتر اون اوف سيت ايبيك بور بروندر اون شارج دي شي لا ويلين في غيت دونك كارتورا اي ديرنييرمون اون اونتوندو بارلي اي روح دي هو انا سكنا خير باش غادي يخدم ان سونتر دو تريتمون دي ديشي الوغ كو يا دي بيتيز انفستيسور خدم ما في رادام دياري فا بلاص كوكواتي صح اللي هو نكسدو مسيو بوسكيني غادي يخدم تراجو دين قبل لك وغاز في كناكر دونك كم كويدا كيك تراجون سي دي انفستيسور دو لا ريجيون اشحال تراجون يعني تسنرفون من القانون خدي تسنرفون من القانون خدي ما تخلقني ديناميك كتخلق ندير ريشاس تخلقني ممكن كنقارن خدم لي بوست دامبلوا نراس نقريف واد نغرا انفستيسور اترونجي دا ونزرا اسكو صح انا كيغلاشيني ديوسا اسكو صح الى لي مويان اسكو صح يلفا كونكريتيزي رابيدمون alors que ويغي نكونين النادي شحال هيا اون دووا فير اكن قارنو سيسيون دي زاسي سور لانفستيسمون كلا ولايا اي ميم حريشه غينيا نتوانات لانفستيسمون كي دون لا كوليكت اي التريتمون دي ديشي ميناجي نكوني من قرض ساكيني لي سي او تي سون ديباسي سي فري لي سي او تي سي دي بودرهم نخدم اون كوميسيون دونكيت سمي دو سا اسن غدف توانات تخدم كتغرقيت باسكو نصرف عدا 200 مليار اي تو صرف في السونتر دونفيسمون تكنيك ساكيون انستالي لا كوميسيون دو موند ندرني منو هو من هاري حاسبنا كويكي نصرف 200 مليار الا فان غرق السونتر دونفيسمونتي سي ني با نورمال ساكي راه الدوله ال دو بروندر سي ريسبونسابيلتي الا كتحاسب مي راه كتهيل يلدي مو قرا قرا ديال دات حاسب ويداك يخسر نمكني هو كنا تخدم لو سونتر دونفيسمون تكنيك نروج تاع عدان 5 سنه 6 سنه كي الا فان خدم افري ندير دافري نويد لا ستاسيون ليكسيفيا ناميناجي لو سي او تي نخدم لي باسين لي باكين نخدم لادمينستراسيون نوض لي زونج نوض لي كاميون الا فان نغرق سي ني با نورمال سي تي ان كريم ساكيني دونك يا دي انفستيسور بريفي point de qu'on une nouvelle technologie point des solutions agricoles sensibles il a cassé nécessaire le mot il a cassé neuf cahier il voit qu'on a investi ou qu'on a nous des bons cahiers de charge il y a la direction de l'environnement il y a la commission de l'environnement là où il y a les bureaux d'hygiène dans chaque commune il y a des experts nous avons un cahier de charge qui va respecter l'environnement qui va respecter la santé publique ou nous allons travailler pour libérer les investisseurs qui travaillent mais tiens on est en ça a beaucoup de problèmes taxer des décharges un peu partout c'est des charges sauvages partout لا ديشارج سوفاج زي اون بوليمات شحال غير تقارنا نغرق مي نغرق لا ديشارج ولا شلا سوليسيون كاين 10 مليار قال المينيستير لونفيرونمون بور كن قال لا ريبيليتاسيون اي لا فيرميتور دو لا ديشارج ان بوليمات مي اني دار عند نرسور لي ديشي مدينه تنفكايت لي ديشي بقفوا لا ميم شوز المير شحال هي اللي ليفري على لوي ميم المير ومالو المير نسدوق فين دي سوليسيون المير بقفوا ني جي د لارجون في كي داكر جو في اميناجي لا ديشارج جي في لا جيري مالوريزمون داكر سي domaine public qui dorlit qu'à l'heure qu'il soit rien qui répond qui ça ne fait pas seulement quoi être comme de l'usines une mère qui est un représentant du peuple et le représentant de l'État ou lui sert même par la prérogative pour avoir un terrain bah chez des gens des six hectares et 20 n'a pas des six hectares comme tu as fait mes 20